سوشل لائف ءَ ما ایشی ءَ را کستے ترجیح دیگ واسطہ انسان انسانیت واسطہ جدوجہد کنت۔ اور ہر وقت کہ انسان انسانیت واسطہ جدوجہد کھدا، گڑا اے سمجھ کہ تھو کامیاب بیث ئے۔ تھئی گورا لنگڑ کس نہ بی۔ باز جوان۔ جی شرفدار، انچو کہ انسانی حق حقوق بابت واجہ عبدالرزاق پندرانی صاحب بات لازم باید اے وڑیں جذبہ بی۔ بلے وڑیں جذبہ چون ودی بی؟ ماحول ءِ سرا اثر بی، تئی چاگرد ءِ توکا ہمے وڑیں ماحولے جوڑ بی، یا مردم، مطلب اش کہ ایمان ءِ پختگی بہ بی، تو اے معاملات مئے کرا اے واسطہ نیستاں کہ مئے نیمگا ہر نیمگا رپت و روپی، کرپشن، جگاڑ، یک رد دیگ، ہر وڑیں کہ ہرابی استاں مئے چاگرد توکا استاں۔ تو لازم اے وڑا پدا چون رہبند بیت۔ شرفداراں، مجلس ءَ پدا دیما بریں، یک اوشتے، اوشت ءَ پد مجلس ءَ دیما بریں۔ جی شرفداراں، یک رندے پدا وش اتکے، ما گپ و مجلس ءَ اتیں، مئے سے مہمان گوں ما ساڑی ایں، نازش حسین، ہمے وڑا واجہ مولانا عبداللہ کاشمی صاحب و عبدالرزاق پندرانی۔ مئے موضوع سرحال انسانی حق و حقوقانی بابت ءَ کہ مئے چاگرد ءِ توکا، مئے ملک ءِ تہا، مئے صوبہ ءِ تہا انسانی حقانی لگتمالی سک زیادہ ایں۔ تو آئی انسان درجہ و حیثیت آ وڑا رسگا نہ انت، تو ہمے واسطہ معاشرہ ءِ توکا ہر وڑیں بدی، خرابی ودی بوگا انت۔ تو ایشی مستریں وجہ ہمیش انت کہ توکا بازیں وجہ سبب باں، تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ انچو کہ بانک نازش حسین، تئی وت و یک وزارت انسانی حقوق، شمئے ڈپارٹمنٹ ءِ کار ہم انسانی حقانی بابت ءَ انت۔ جی۔ و اے فیڈرل وفاقی ادارے ما سرپدیں و ہمدا بلوچستان ءَ کوئٹہ ءَ کہ شمئے آفیس ءَ کار ہم کنگا ئے، تو وتی اے محکمہ ءِ بابت ءَ، وزارت انسانی حقوق ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ جی، پہم تو مشار اشی ڈساں کہ مئے آفیس ءِ کستیں مینڈیٹ چیں، basically regional office of human rights, انسانی وزارت انسانی حقوق۔ ہمیں مینڈیٹ ہے شیں کہ ما کستیں انسانی حقوق ءِ خلاف ورزی ءِ ہما کستیں واقعات ءِ شکایت ءَ مردم شش کنوں۔ اور ہما ہے ما پیلو مدد کنگ ءِ کوشش کنوں۔ انسانی حقوق یکے تو انسان کستیں ہمیں مار گندگی کہ ہمیں رنگ، نسل، ذات پات مار نہیں گندگی۔ پر مار ہمیں مدد کنگی ہے۔ ہمیں کنک ما ادا سمجھ مار اللہ سائیں پیدا کھدا۔ تو مئے کستیں بیسک، پہلو مئے کستیں ہے بھی ہیں کہ ما مدد کنوں مردنگا۔ او مئے گورا مردم کہ شکایت کناں، درخواست دیاں، نوں آہانی مدد کنے یا نہ، چے فیصلہ؟ ما کستیں درخواستاں گروں، مئے گورا مردم کستیں ود منانگ انت۔ ہمیش علاوہ ما کستیں ود رپورٹ کنوں، کیسز ہما کہ ما رپورٹ بیاں، ہما ما تر فردر پولیس ءَ رپورٹ کنوں۔ اور ہما فردر ما کستے رپورٹ ءَ واپس گرگ دستوں۔ ٹائملی ما آہاں کستے فون ءَ کنوں کہ مار رپورٹ ءَ دیکھ، انجاں تائیں کستے چھکنا اے کیس سالو نہ بیدا۔ تو ہرگی، ہمیش علاوہ مئے ہے بھی ہیں کہ کسے اگر رائٹ وائلیٹ بیدا۔ کسے کڈنیپ بیدا یا کسے گوں زیادتی بیدا، کسے مرڈر بیدا، قتل بیدا، تو ما کستے ہمار فنڈ دے گوں، ریلیف اینڈ ریوالونگ فنڈ گوشاں تھی۔ مئے گورا ما کستے ہمیں اماؤنٹ کسے 20,000 بینگ، کسے 10,000 بینگ، تو ما ہما اسسٹنس دے گوں مردنال۔ او ہمیش علاوہ مئے گورا بینگ اویئرنس ایکٹیویٹیز بینگ۔ کہ ما مردماں اویئر کنوں کہ ہمائیں رائٹ چے انت، ہما چے کستیں کنگی اگا، چرگا ہمائیں کستیں حقوق ءِ پامالی نہ بید۔ ہمیش علاوہ مئے گورا بینگ دیت ارش دمن، ہما کستیں جیل ءَ مارے ہما قیدی ہمائیں کنا بینگ۔ اگر کسے قیدی کستیں جیل چہ شودا، او ہمیں کدی کستیں او ہمیں چکا کہ مانک تا اماؤنٹ اید۔ اگر ہمیں وری قید پیلود کھدا، تد ہمانا در کھونگے۔ تو ہمیں کنا ما کستے ہمیں اماؤنٹ دے گوں۔ اماؤنٹ ہما رونگے اپوزٹ پارٹی، ہما ایک مردم ہمیں کشتا۔ تو ہمیں ہما اماؤنٹ ملیں گے، ہمیش پدا گڈا ہما قیدی کستے رہا بھی درونگے۔ ہمیش، ہاں۔ جی شرفدار اشکنوکاں، انچو کہ بانک نازش حسین وتی ادارہ وزارت انسانی حقانی ڈپارٹمنٹ ءَ کار انت، تو آئی طریقہ رہبندانی بابت ءَ گپاں۔ لازم سرکاری ادارہ وتی جاگہ ہم ہستاں، آنی چنچو پرفارمنس ہیں اور چنچو کار آہاں دگہ سوالے۔ بلے لازمی کہ باید انسان ءِ کہ اسلام ءِ توکا، مذہب ءِ تہا، و انسان ءِ انچو پرمان است، انسان ءِ بابت ءَ دنیا ءَ قدرت ءَ اے درائیں چیز کہ جوڑ کتگاں، تخلیق کتگاں، آ ہم انسان ءِ پہ آسودگی ءِ خاطرا، پہ وشحالی ءِ خاطرا، تو لازم اے چیز ءَ وت مردم، اے وت یک حکمت و دانائی کہ انسان ءِ درجہ و حیثیت زیادہ انت۔ تو قدرت ءِ روچ ءَ بچار کہ آئی ءَ نہ بجلی ءِ بل، گیس ءِ بل، ماہ ءَ بچار، آپ ءَ بچار، یا قدرت ءِ ایدگہ نعمتاں بچار، تو انسان ءِ بلائی ءِ واسطہ، انسان ءِ، او ہمے انسان ءِ درائیں قدرت ءِ چیزانی توکا تخلیق کتا، ریسرچ کتا، تحقیق کتا، ڈسکوری کتا، و دنیا ءِ انسانی زندگی ءِ توکا آسودگی پیدا کتا۔ ہمے وڑا آسودگی پیدا کنگ، انچو کہ دنیا دیما روان انت، تہذیب دیما ترقی کنان، تو انسان ءِ واسطہ آسودگی، سہولت، اے درائیں چیز بوتگ انت۔ تو اے در قدرت ءِ داتگیں چہ چیزاں چہ ڈسکوری و کار ءِ بنیاد ءَ دیما آتکگ انت، تو چہ پشت ءَ درز کنگا۔ جی مولانا صاحب، تو چے سرپد بے کہ اے لگتمالی کہ انسانی حقانی حوالہ، مختلفیں حوالہ بوگا انت، تو ایشی ءِ بنیادی سبب چے بوت کناں و تو مارا چے تجویز دیئے کہ کام بنیادی کار بہ بی حکومت و سرکار ءِ نیمگا، ریاست ءِ ادارہ چلائینوک ءِ نیمگا، یا کہ مہلوک ءِ نیمگا، یا میر معتبرانی نیمگا، اے بابت ءَ چیزے گوشے؟ منی خیال ہے کہ وجوہات و باز بوت کناں، پرچا کہ مئے چاگرد ءَ مسئلہ مسائل باز آں۔ ظاہر ہے کہ ادا سجہیں مسائلانی سرا تفصیلی گپ جنگ ممکن نہ۔ لیکن ما اے سمجھیں کہ جسٹس یک ہنچیں چیزے، عدل، انصاف، عدالتانی کردار، قانون ءِ جزا و سزا۔ پرچا کہ دنیا ءِ توکا ہرچی کہ قانون اتکگاں یا انساناں وت بنائینتا یا چہ آسمان ءَ اتکا، آیانی فلاسفہ گوشن کہ آیانی پنچ بنیاد آں۔ ہاں۔ نی اے سجیں قوانین دنیا ءِ توکا کہ موجود ایں، اے پنچ اصولانی سرا اوشتاتگ۔ یکے انسان ءِ جان ءِ حفاظت ایں، یکے انسان ءِ عقل ءِ حفاظت ایں، یکے انسان ءِ نسب و نسل ءِ حفاظت ایں، یکے آئی عزت ءِ حفاظت ایں، یکے آئی عقیدہ ءِ حفاظت ایں۔ اے پنچ چیز ایں، ایشاں یعنی یونیورسل فائیو فنڈامنٹل چی رائٹس آں یا بنیادی اصول آں۔ ایشانی بنیاد ءَ سجیں قانون بنا۔ ہاں۔ کوہنیں منو شاستر ءِ قانون ءَ را شما بچارے، رومن لا ءَ بچارے۔ چیشی ءَ ساری ما گوشیں کہ انبیاء ءِ سرا اللہ رب العزت ہرچی کہ قوانین نازل کرتگا، آئی موضوع انسان بوتا۔ اور انسانانی تہا ہمے چیزانی تحفظ، اے بنیادی قانون ءِ ماخذ ات۔ اگر جسٹس بہ بی نا، اگر حقیقی معنی ءِ توکا انصاف بہ بی، عدل بہ بی، ہر کجا صورت ءَ عدلیہ موجود بہ بی، اے نوکیں سسٹم ءِ مطابق یا ہما کوہنیں مئے جرگہ سسٹم ات، پنچایت سسٹم ات، اور مئے کماشانی یک چے بوتا، فورمے بوتا، آئی توکا مردم نشتاں و آیاں فیصلہ کتا۔ اگر کجا جرم کہ انسانی حقوق ءِ خلاف سرزد بی، آئی سرا اگر قانون نافذ بہ بی و جرم ءِ نتیجہ ءَ را سزا بہ بی، گڑا اے نا عوام پدا ایشی توکا قانون ءِ خلاف ورزی کت کنا یا کسے حق ءِ تلفی کت کنا، نا حکومت، نا حکومتی ادارہ کہ استیں اے کارا را کت کنا۔ مئے بنیادی سبب ہمیش انت کہ عدالت ءِ توکا انصاف نہ، اور اگر عدالتانی توکا مردم برواں تو آئی پروسیجر ہنچو دراجیں پروسیجر ہیں کہ آئی یعنی آ مردم آئی توکا برے برے آئی زند ختم بی، آ مری و آئی فیصلہ نہ۔ تو اے یک بنیادی سبب و ہمیش انت۔ انصاف۔ انصاف نیست مئے معاشرے توکا۔ ہر کجا دنیا توکا ہنو شما اگر سروے بکنے اور بچارتے کہ بھی انصاف لحاظا دنیا ءِ کجا ملک یا کجا کمیونٹی آ دیما ایں۔ ہما جاگہ انصاف۔ اودا شما بچارے، اودا شمارا انسانی حقوق خلاف ورزی نہ رسی۔ تو اے بنیادی سبب۔ باز جوان۔ جی، شرفدار اشکنوکاں، لازم انصاف واقعی یک اہمیں کردارے۔ انصاف کہ رواج داں تو ریاست کاں، ادارہ کاں، سرکار کاں، حکومت کاں۔ پرچہ ہماہانی اختیار استیں۔ لس مردم اگاں برزی طبقہ واجہ کہ ہراب بی تو آئی ءِ کاروالیں غلام ہم چون آئی ءَ چہ شریں امیدے کشے۔ تو ایشی زانگ بی کہ سرکاری قانونانی سرا آ وڑیں عملداری نہ بی یا عدالت و ایشانی سرا انصاف نہ بی، تو اے معاملات انصاف بنیادی چیزے، گپ ءِ توکا ہچ شک نیست کہ ما گیشیں گپ واجہ دیں۔ جی واجہ عبدالرزاق صاحب، تو چے سرپد بے کہ لہتیں گپ واجہ گوشت، ما اے چیز ترا چہ ما سفارش زانگ لوٹیں کہ تئی خیال ءَ چی وڑیں کار بی تاکہ مئے چاگرد توکا انسانی حقوق ءِ لگت مالی مہ بی، انسانی حقوق ءِ ہیالداری بہ بی۔ جی۔ انسانی حقوق کی تحفظ، جس طرح مولانا صاحب نے بتایا، میرا خیال وہ عدل و انصاف میں ہے۔ اگر اس طرف ہم نہیں، اگر آ نہ بیگیں تو ظاہر ہے گڑا انسان دربدری زندگی ءَ گزائینگ ءَ۔ اور ما اے سمجھگ ءَ کپتو کہ مئے گورا انسانی حقوقانی پامالی روش بروش ودان ءَ روغے، گھٹ بیان ءَ روغے۔ اشی اصل وجہ ہمیش کہ یک تو مئے گورا انصاف ءِ فقدان ایں، دومی مئے گورا تھانہ کلچر ایں، سیمی مئے گورا سفارش سرا آفیسرانی ٹرانسفر پوسٹنگ ایں، اور چارمی مئے سرا کہ ہر مردم یک جرمے کنغے، ہما تو اشتیا روغیں کپتو، گڑا ہماہی لوڑغے، ہماہی رندا، ہماہی برادے، سوٹرے، ایشی برادختے یا کوئی رشتہ دارے۔ اور مرشی تک ما ہمے بارہ ما نہ سوچتیں کپتو کہ کھنغے یک اور لوڑغے اور پریشان بیغے دومی، ہمیشی ما چھپ نہ کھدیں۔ اصل شے اشی۔ دومی اشی کہ انسانی حقوق اور انسان ءَ را انسان ءَ جوڑغ، اے باز پازیٹیو کستے توارے۔ اے پازیٹیو توار ءَ را، اے پازیٹیو توار ءَ را سوچ ءَ ما چھنگے تبدیل کنوں، سوچ ءَ ما چھنگے بیاروں۔ اے مئے جندے کسے سرا منحصر بیغیں اور گورنمنٹ ایشی ءَ شے بالکل کستے غافل ایں۔ اگر گورنمنٹ کہ ایشی ءَ شے غافل کہ بی، گڑا مئے گورا اکھرے مزیں لاج اور اکھرے مزیں مئے گورا تعلیم اور اکھرے مئے گورا شعور نئے کہ ما اے کل ما کنٹرول کنوں۔ ای گڑا مئے اشی کنٹرول اشی درا بیں روانت۔ چپ کہ ہماہانی کہ مردم استنت اور ہماہانی کستے پالوخ استنت کپتو اور آں کستے بے راہ روینت۔ جی، جی۔ بے راہ، ہمے خاطرا کستے ما اشیا سمجھوں کپتو کہ پاکستان ءَ ما اے ٹائم ءَ دے گندوں بلوچستان کلش زیادہ انسانی عدل و انصاف ءَ ما کستے اے ٹائم ءَ کلش زیادہ پسماندہ ایں۔ جی، جی۔ اے پسماندگی سرا منی خیال ہے کہ کلش زیادہ سیاسی اور سماجی مردم ایشانی باید ایشی کا نشاندہی کننت۔ جی۔ اور ہر وقت انسانی حقوق کے واسطہ اگر ما توار کنگوں، آ ڈپارٹمنٹ are گندگوں کپتو، آہی ہم دے مارا اکھرے مزیں رسپانس نہ ہے کہ ہما مخلوق آر اکھرے پذرائی ملی۔ ہما شاید نہ ہے۔ اور چھپ کہ یک ڈپارٹمنٹ اکھرے کسانے اور تئی آبادی چکھر زیادہ ہے۔ جی۔ اور ہمے خاطرا ما اشی را برابر میں کنگ نہ کنوں کپتو۔ انسانی حقوق، یعنی کہ اس انسانی حقوق پامال بیغ ءِ اصل وجہ ہمیش ہے کہ تھئی گورا سورس آف انکم کم اور تھئی گورا کستے اشی ہم کستے بدگمانی اور انسان حقوق تحفظ واسطہ تئی گورا اکھر مزیں سورس نہ۔ جی، باز جوان۔ اے مئے کستے تجویز ہے۔ اور دومی ایشے کہ ما پیشی دفعہ ہمے ور گشتاں، برانی ہمے ور دورغے نہ۔ اور انسانی حقوق ءَ را تحفظ دے واسطہ اور بلوچستان ءَ ما ہرچی کستوں، ہرچی سیاسی سماجی پارٹی ہستنت، باید اے کل ایشاں سرا ایکٹیو بینت اور ایشی ءَ را ایشی سرا توجہ دینت۔ باز جوان۔ اے ٹیما ضرورت ہمیشہ نیست۔ باز جوان۔ مئے پروگرام ءِ وہد ہلاس بو، گڈ سرا شما یک مختصر یک جملہ یک لس مردما گوشے، تو بگوشے اگاں کسے آ۔ مختصر یک جملہ۔ ما ہشی گوشاں کہ گراؤنڈ چہ کستیں کار بیئنگیں انسانی حقوق چکا۔ مردماں نظر نہ منانگیں، پر ہما کستے ما کنوں تو مار ہما نظر منانگیں کہ ہاو کار آسستڑی بیئنگیں۔ مردم گوشاں کہ نہ بیگیں۔ ہے سلولی سلولی بیت، مئے حساب ءَ گوں کستے نی کافی ہما گھٹ بیت شروع، کیسز نی مئے گورا گھٹ منانگ انت۔ سالو سال ہما گھٹ بیانا رونگ انت۔ تو ما اشی گوشاں کہ ہے وری مردم وری سوچ ءَ کمے کستے مٹائین انت۔ جی، باز جوان۔ واجہ تو آخر گڈ سرا یک جملہ۔ بس واجہ، اے انسانانی خواہشات اگر گرفت ءِ تہا بہ باں، قابو بہ باں، بے مہار مہ باں، تو منی خیال انت کہ انسان